حيدرآباد سينٽرل جيل مان ايڪيهه جنوري 2026 تي تشدد ڪري ميرپورخاص سينٽرل جيل موڪليل قومي ڪارڪنن سهيل ميراڻي ۽ مهراڻ ميراڻي کي فورٿ ايڊيشنل سيشن جج حيدرآباد جي عدالت ۾ پيش ڪيو ويو. سهيل ميراڻي جي ڀاء شاهجهان ميراڻي ۽ ماروٽ جي درخواست تي سهيل ميراڻي ۽ مهراڻ ميراڻي کي فورٿ ايڊيشنل سيشن جج حيدرآباد جي عدالت ۾ پيش ڪيو ويو. سهيل ميراڻي ۽ مهراڻ ميراڻي ڪورٽ کي اپيل ڪئي ته سينٽرل جيل حيدرآباد مان ايڪيهه جنوري 2026 تي تشدد ڪري ميرپورخاص سينٽرل جيل منتقل ڪيو ويو. هنن چيو ته جيل سپرنٽنڊنٽ اشفاق ڪلوڙ، شڪور نوناري، جمعدار درگاهي ڪلهوڙو، محڪم ٻگهيو سخت تشدد جو نشانو بڻائي قيد تنهائي ۾ بغير ڇت واري کولين ۾ رکيو ويو جتي روزانو تشدد ڪري سخت سيء ۾ رات جو کولين مٿان پاڻي هاريو ويندو هو جنهن سبب بخار سخت بخار ۽ نمونيا ۾ مبتلا ٿي ويا آهيون ان موقعي تي جيئي سنڌ تحريڪ جي چيئرمين سوريا سنڌي، امتياز ميراڻي، شاهجهان ميراڻي سميت ٻيا ڪارڪنن پڻ موجود هئا.